السلام عليكم. الحمد لله. الحمد لله. لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبو اور عزیز ساتھیو، ابھی آواز ٹھیک کرو جی، آواز ٹھیک کرو، ایکو بند کر دو، آواز کھولو، اج دا اے عظیم الشان اجتماع اور پروگرام جس دے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال تشریف فرما ہو،
رب العالمین دے حضور درد دل نا اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور ساڈے ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ انسان تے اللہ دے بے شمار انعامات اور احسانات نے باقی اگر شمار نہ بھی کیتے جان، مال، دولت، کاروبار، عہدہ، اولاد، عزت اور وقار، یہ سارے اگر الگ رکھ کے صرف انسان اپنے سر دے والاں تو لے کے پاؤں دے ناخن تک اپنے مالک دے انعامات نو دیکھے کہ ایک ایک سانس دے اللہ دے کتنے بڑے بڑے انعامات اور احسانات نے اس مالک نے ہاتھ عطا فرمائے، پیر عطا فرمائے، اکھاں دی نعمت عطا فرمائی، سنن واسطے کان عطا فرمائے، بولن واسطے زبان عطا فرمائی، دل اور دماغ جیسے ہیرے عطا فرمائے۔ انسان اگر ان تمام مالک دے انعامات اور احسانات نو دیکھے اور انہاں دی قدر کرے، کیونکہ رب العالمین رب دا قانون اور فیصلہ، او دی نعمت دی قدر تسی کرو، اللہ مزید او دے وچ برکتاں پیدا فرما دیندے نے۔ نعمت دا قدر، نعمت دا شکریہ ادا کرو، اور اتنے زیادہ انعامات کہ رب العالمین دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں، اللہ ذوالجلال فرما دینے، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اگر تسی اپنے مالک دے انعامات نو شمار کرنا چاہو، اگر اپنے مالک دے احسانات نو شمار کرنا چاہو، اونا نو اگر گننا چاہو، اللہ ذوالجلال فرماندے نے تسی اونا نو شمار نہیں جے کر سکدے۔ پروانے او قرآن دے ہو، جدو شمار نہیں کر سکدے تے اونا دا شکریہ ادا کرن دا وی حق ادا کر سکدے، حق نہیں ادا کر سکدے۔ اللہ ذوالجلال والی کرام نے اتنے زیادہ انعامات فرمائے نے، اتنیا زیادہ مہربانیاں فرمائیاں نے، قدم قدم تے اللہ ذوالجلال دے انعام نے، اکھاں سونےوں بہت بڑی نعمت نے، اینا اکھاں دی قدر پوچھنی تے کسے اکھاں تو نبی نے کولوں جا کے پوچھو، اینا کنا دی قدر پوچھنی جاؤ کسے کنا تو مجبور انسان کولوں پوچھو، او میرے بھائی اینا ہتھاں دی قدر پوچھنی، اینا پیراں تے لتاں دی قدر پوچھنی، کسے لتاں تو معذور تے مجبور انسان کولوں سوال کرو۔ اللہ ذوالجلال والی کرام دی ایک ایک نعمت دا اگر اپنے مالک دے فضل نال شکریہ ادا کرن دا موقع مل جائے، اللہ ذوالجلال فرمان دینے، میں کائنات دا رب وعدہ کر رہے ہیں، اللہ ان شکرتم
لئن شکرتم لازیدنکم. ہن ذرا اندازہ فرمان دے جایا جے اللہ جل جلال نے علم عطا فرمایا اے دا بھی شکریہ, اللہ نے مال عطا فرمایا اے دا بھی شکریہ, اللہ نے کاروبار عطا فرمایا اے دا بھی شکریہ, اللہ جل جلال نے خطابت عطا فرمائی اے دا بھی شکریہ. اے اللہ سونے انہاں ساریاں چیزاں دا کیویں شکریہ ادا کرنا؟ اللہ فرماندے نے میں دولت عطا فرمائی, لوگو دولت دا شکریہ ایوے تیرا مال ماڑیاں تے خرچ ہووے, دولت دا شکریہ ایوے تیرا مال غریباں تے خرچ ہووے, دولت دا شکریہ ایوے تیرا مال مساجد تے خرچ ہووے, دولت تے مال دا شکریہ ایوے تیرا پیسہ مدارس تے خرچ ہووے, اللہ دے راہ وچ خرچ ہووے, اللہ دے گھراں تے خرچ ہووے. تے اے نہ سمجھی لو اینے پیسے اسی کمانے آ, سارا دن دکان تے اسی بہنے آ, محنت اسی کرنے آ, مشقت اسی کرنے آ, مزدوریاں اسی کرنے آ, تے لو جناب سارا سال کما کما کے تے سال بعد زکات کڈ کے مولویاں دے مدرسیاں نو دے دیو, مولویاں دے کھاتے پا دیو, سانو کیڑے نفلاں دا ثواب ملیا؟ اللہ جل جلال فرمان دے نے میرے محبوب پیغمبر دی سنت تے فرمان دے مطابق مال دا شکریہ ادا کر, یعنی میرے راہ وچ خرچ کردا جا, میں رب وعدہ کرنا خرچ توں کردا جا, برکتاں میں پاندا جاواں گا. خرچ توں کردا جا, میں تیرے مال وچ اضافہ رب آپ کردا جاواں گا, میں قربان جاواں. اللہ جل جلال ولی کرام نے علم دی نعمت نال مالا مال فرمایا, علم دا شکریہ ایوے تیریاں راتاں اللہ دا قرآن سنا دے آن گزرن, تیرے دن اللہ دا پیغام سنا دے آن گزرن. او سونے او علم دا شکریہ ایوے اے نہیں کہ اللہ جل جلال ولی کرام نے ایک نعمت عطا فرمائی, اس نعمت دی نہ قدری کی, اس نعمت دی نہ قدری ایوے اللہ نے قرآن دا علم عطا فرمایا, مدرسیاں دے اندر 5-6-7-8 سال لگائے نے مدرسیاں دی انتظامیہ نے تیرے واسطے آلہ قسم دی رہائش دا انتظام کیتا, آلہ قسم دے کھانیاں دا اہتمام کیتا, تیرے رہن بہن واسطے تو انہاں نے جناب آلہ قسم دے کمرہ جات بنوائے نے. اوے 8 سال مدرسیاں دیا روٹیاں کھا کھا کے تے علم حاصل کر کے دکان پا کے بہ گیا, علم حاصل کر کے کارخانہ لگا کے بہ گیا, تینو علم بھول گیا, قرآن تو دور ہویا, پیارے پیغمبر دی سنت تو دور ہویا. علم دی قدر تے علم دا شکریہ. کاروبار کرنا جرم نہیں, دکان پانا جرم نہیں, بلکہ ایدا طریقہ اے وے تیرا کارخانہ وی چلدا ہوئے تے تیری زبان تے اللہ دا قرآن وی چلدا ہوئے. حق اے بندہ تیری زبان تے اللہ دا قرآن وی جاری ہووے, تیری زبان تے ذکر اذکار جاری ہووے, تیری زبان سبحان اللہ دیاں اے جناب وظیفے پڑھدی ہووے, الحمدللہ دے وظیفے کردی ہووے, تیری زبان تے اللہ دا قرآن جاری ہووے. کیوں؟ میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد کہہ دیو ذرا صلی اللہ ہو, وہ کرو ہمت تھوڑی جی صلی اللہ ہو, ودی نو ڈر کوئی نہیں, آئی گئے ہو کہہ دیو صلی اللہ ہو علیہ وسلم. اللہ کرے سپیکر نو بھی صحت مل جائے, ذرا طبیعت دی ٹھیک کرو.
اللہ ذل جلال ولی کرام دے ذکر نال اپنی زبان نو تر رکھنا چاہیے. کیوں؟ میرے تے تواڈے پاک پیغمبر علی صلوات و سلام آپ نے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ دا دربار لگا ہوئے گا کئی ایسے خوش نصیب ہون گے اور نور دے اچے اچے ممبران تے بیٹھے ہون گے لوگ ویکھن دانے لوگ آندے نے اے بی بی تے ساڈے گھر کپڑے دھویا کر دے سی اے بابا تے ساڈیاں مجاں نو پٹھے پایا کردا سی اے بی بی تے ساڈے گھر دیاں صفائیاں کریا کر دی سی اج انہاں نو اتنا مرتبہ اتنا منصب تے مقام کیویں مل گیا اے منادی کرن والا منادی کرے گا اے او خوش نصیب لوگ نے جنہاں دیاں زباناں ہر ویلے اللہ دا ذکر کردیاں رہندیاں سن ہر ویلے اللہ دا ذکر کردے رہندے اور بڑی پیاری ایک صاحب دل نے ترجمانی کیتی فرماندے نے ذکر اللہ دا بڑا نرالا ذکر اللہ دا بڑا نرالا ٹوٹے دلاں نو جوڑن والا ٹوٹے دلاں نو جوڑن والا ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول اور قبر دے اندر بڑا ہنیرا قبر دے اندر بڑا ہنیرا کوئی نہیں ہو اوتھے ساتھی تیرا کوئی نہیں ہو اوتھے ساتھی میرا قبر دا ساتھی ٹول بندیا اللہ ہی اللہ بول اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول اور بڑے بڑے اس جگ تے آئے اقتدار والے آئے اختیار والے آئے دولتاں والے آئے عزتاں والے آئے شوقتاں والے آئے بڑے بڑے اس جگ تے آئے آخر خاک دے وچ سمائے بڑے بڑے اس جگ تے آئے آخر خاک دے وچ سمائے او بستر کر گئے نی گول بندیا اللہ ہی اللہ بول اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول اللہ ذل جلال فرمان دینے فرمایا اللہ ان شکرتم لا ازیدنکم ماشاءاللہ ماشاءاللہ بھائی ساڈی جماعت دے عظیم مبلغ حضرت قاری محمد اکبر اسد حافظہ اللہ تشریف لے آنے انشاءاللہ جلد انہاں دا خطاب شروع ہون والا توجہ فرمانا ذرا اللہ ذل جلال فرمان دے نے لا ان شکرتم نہ بولو گے تے پھر میں چھڈاں گا تے قاری اکبر دا خطاب شروع ہوئے گا لا ان شکرتم لا ان شکرتم لا ازیدنکم ایک اور گل نوٹ کرن والی جے اللہ دا شکریہ کدو بندہ ادا کر سکدا ہے ایک دن سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ تشریف فرمانے صحابہ دی جماعت بھی بیٹھی ہے سامنے ایک بندہ اکھاں تو نبی نام کوڑ دی بیماری دی اندر مبتلا
آئے اے جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے توجہ دلائے, متوجہ ساتھیاں نو فرمایا, فرمایا اوے کو اکھاں تو نبینا, جسم دے اندر کوڑ دی بیماری ہے. بولو ایک ساتھی نے دسیا, انہیں آکھیا حضرت صرف اے دو میں بیماریاں نے بلکہ اکھاں تو نبینا کوڑ دے مرض وچ مبتلا ہے. تے اگلی گل اے وے اے کنا تو وی بولا تے زبان تو وی گونگا اے. اللہ اللہ, ہن تسی اندازہ فرماؤ. انہاں کہیا حضرت اے بیچارہ اے زبان تو گونگا وی اے, کنا تو بولا وی اے. جناب امیر المومنین فرماندے نے والا دسو خان اے اپنے مالک دا کی شکریہ ادا کرے, اکھاں اے دے کول کوئی نہیں, زبان اے دے کول کوئی نہیں, کان اے دے کول کوئی نہیں, بولن دی طاقت اے نہیں رکھدا, اللہ دا کی شکریہ ادا کرے. کسے نے آکھیا حضرت اس بندے نو اللہ نے ایمان عطا فرمایا, او دا شکریہ ادا کرے گا. آپ فرما دے نے اگر اللہ ذل جلال نے اینو کھان پین دی توفیق عطا فرمائیے, کھانا کھا لیندا, پانی پی لیندا, پیشاب کر لیندا, قضاء حاجت تو فارغ ہو جاندا, اے تے ادا ہی احسان نہیں دے سکدا. اس واسطے سونے او مالک دا انعام قدم قدم تے, او دے احسان قدم قدم تے, اور بندہ اپنے مالک دا شکریہ کدوں ادا کر سکدا اے. میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا او جدوں اپنے تو ٹھاں ویکھے گا پھر ہی مالک دا شکریہ ادا کر سکے گا. اپنے تو تاں بندہ ویکھے تے شکریہ ادا کر سکدا, موقع ہی نہیں ملتا, توفیق ہی نہیں ملتی. ایک بندہ اے جناب موٹر سائیکل تے جا رہا ہے, کولوں دی کار والا لنگیا ہے تے ویکھ کے آندا ہے کدی سانو بھی کار لب جائے گی. کیوں جی مولانا نیواجا صاحب, کدی سانو بھی کار لب جائے گی. اللہ نے دے چھڑی, پاوے آلٹو ہی دے چھڑی, کار لب گئی. ہن کرولا دے کولوں لنگ کے آندا ہے, کرولا خرے ساڈی قسمت وچ بھی ہے کہ نہیں؟ رب نے کرولا دے چھڑی, ہن لینڈ کروزر کولوں دی لنگی ہے تے ٹھنڈا ہوکا بھر کے آندا ساڈے جوگیاں ایہو جہیاں ہی رہ گئیاں نے, کدی نہ سانو لینڈ کروزر ملے گی. بندے نو سب کچھ ملدا جا رہا ہے پر رب دا شکریہ ادا کرن دا موقع نہیں ملدا پیا. بہتر تو بہتر دی تلاش دے اندر جا رہے ہیں, اپنے مالک دا شکریہ ادا کرن دی توفیق نے. او سونے او بندہ شکریہ کیویں ادا کر سکدا ہے؟ اللہ اللہ, اپنے تو نیویں ول ویکھیا کر. آپ موٹر سائیکل تے جا رہے ہیں, کول ایک بندہ سائیکل والا گزریا تے ویکھ کے آندا اللہ تیرا شکر ہے, اے دے کول سائیکل اے تے میرے کول موٹر سائیکل اے, تا اللہ دا شکریہ ادا کرن دا موقع ملدا. آپ سائیکل تے جا رہے ہیں, کولوں پیدل بندہ اے جناب گزردا اے پیا, آندا اللہ تیرا شکر اے مینوں تو سائیکل دتی اے, اس بیچارے کول تے سائیکل وی کوئی نہیں, اپنے تو نیویں ول ویکھیا کر. اللہ تینو شکریہ ادا کرن دا موقع توفیق عطا فرما دیں گے. اور ایہی وجہ ایک دن شیخ سعدی جیڑے نے جا رہے نے, جاندے آ جاندے آ گرمی دی شدت موسم دی حدت, پیری پان واسطے جتی وی کوئی نہیں, پیر گرم زمین تے لگ دے تے جل دے نے, آسمان وال نگاہ چکے آندا اللہ عجیب تیرا نظام ہے, جڑے کوئی سیدا دے لیندے نے کسے ویلے انہاں نو پیری پا نو جتی وی نہیں ادا کردا, تے جنہاں کدی تیرے گھر دا رخ نہیں کیتا, جنہاں کدی مسجد دا دروازہ نہیں لنگ کے ویکھیا, اللہ سونے انہاں نو آلہ تو آلہ لباس وی عطا کر دینا, آلہ تو آلہ نعمتاں وی عطا کر دینا. ذرا کو اگے گا نا, نظر پئی
ਇੱਕ ਬੰਦਾ ਜਿਹਦੇ ਪੈਰੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਪੈਰੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਇੱਥੇ ਆ ਕੇ ਬੰਦੇ ਨੂੰ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਨ ਦਾ ਮੌਕਾ ਮਿਲਦਾ। ਇਸ ਵਿਚਾਰੇ ਦੇ ਪੈਰੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਫੌਰਨ ਆਪਣੇ ਮਾਲਕ ਨਾਲ ਤਾਰਾਂ ਜੋੜਦੇ ਨੇ। ਅੱਲਾ ਸੋਹਣਿਆ ਤੇਰਾ ਕਰੋੜੋਂ ਵਾਰ ਸ਼ੁਕਰ, ਮੈਂ ਮਾਜ਼ਰਤ ਖਾਵਾਂ ਮੇਰੇ ਕੋ ਗਲਤੀ ਹੋ ਗਈ ਏ, ਅੱਲਾ ਤੇਰਾ ਸ਼ੁਕਰ ਏ ਤੇ ਮੈਨੂੰ ਪੈਰੀ ਪਾਉਣ ਨੂੰ ਜੁੱਤੀ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਤੇ ਕੰਮ ਅਜ਼ ਕੰਮ ਪੈਰ ਤੇ ਅਤਾ ਫਰਮਾਏ ਨੀ ਨਾ। ਫੈਸਲਾਬਾਦੀਓ ਆਪਣੇ ਤੋਂ ਨੀਵੇਂ ਵੱਲ ਵੇਖਿਆ ਕਰੋ, ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਨ ਦਾ ਮੌਕਾ ਮਿਲੇਗਾ। ਤੇ ਜੇ ਅੱਲਾ ਦੇ ਇੰਨੇ ਇਨਾਮਾਤ ਇੰਨੇ ਇਹਸਾਨਾਤ ਖਾ ਖਾ ਕੇ ਹੰਡਾ ਹੰਡਾ ਕੇ ਤੇ ਫਿਰ ਕਿਤੇ ਜ਼ਿੰਦਗੀ ਚ ਇੱਕ ਦਫਾ ਮਾਮੂਲੀ ਦੀ ਕਮੀ ਬੇਸ਼ੀ ਹੋ ਜਾਏ, ਵਾਧਾ ਘਾਟਾ ਹੋ ਜਾਏ, ਮਾਮੂਲੀ ਜਾ ਇਮਤਿਹਾਨ ਆ ਜਾਏ, ਮਾਮੂਲੀ ਦੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਆ ਜਾਏ, ਸਾਰਾ ਸਾਲ ਦੁਕਾਨ ਚੋਂ ਹਜ਼ਾਰਾਂ ਰੁਪਏ ਰੋਜ਼ਾਨਾ ਮੁਨਾਫਾ ਲੈ ਕੇ ਉੱਠਣਾ, ਇੱਕ ਦਿਨ ਕਿਤੇ ਦੁਕਾਨ ਚੋਂ ਘਾਟਾ ਪੈ ਗਿਆ ਤੇ ਰੱਬ ਦਾ ਗਿਲਾ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦਾ, ਅਸਾਂ ਹੋਰੇ ਰੱਬ ਦੇ ਮਾਂ ਬੁੱਟੇ ਨੇ। ਅਸਤਗਫਿਰੁੱਲਾ, ਕੁਫਰੀਆ ਕਲਮੇ ਕਹਿਣ ਤੋਂ ਵੀ ਬੰਦਾ ਗੁਰੇਜ਼ ਨਹੀਂ ਕਰਦਾ। ਔਰ ਸੋਹਣਿਆ ਅੱਲਾ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਿਆ ਕਰ, ਜੇ ਇੱਕ ਦਿਨ ਅੱਲਾ ਦੀ ਤਰਫੋਂ ਇਮਤਿਹਾਨ ਆਇਆ ਤੇ ਫੌਰਨ ਅੱਖਾਂ ਨਾ ਫੇਰ ਲਿਆ ਕਰ, ਆਪਣੇ ਮਾਲਕ ਦਾ ਫੇਰ ਵੀ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਿਆ ਕਰ, ਜ਼ਬਾਨ ਤੋਂ ਕਹਿ ਦਿਆ ਕਰ ਅਲਹਮਦੁਲਿਲਾਹ ਅਲਾ ਕੁੱਲ ਹਾਲ। ਅੱਲਾ ਤੇਰਾ ਸ਼ੁਕਰ ਏ ਜਿਸ ਹਾਲ ਦੇ ਅੰਦਰ ਵੀ ਰੱਖੇ, ਮਾਲਿਕ ਮੈਂ ਤੇਰੀ ਰਜ਼ਾ ਤੇ ਸਾਬਰ ਤੇ ਸ਼ਾਕਰ, ਮੈਂ ਤੇਰੀ ਰਜ਼ਾ ਤੇ ਸੋਹਣਿਆ ਰਾਜ਼ੀਆਂ, ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ। ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਸਾਨੂੰ ਆਪਣਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰਨ ਦਾ ਵੱਲ ਵੀ ਦੱਸਿਆ ਏ, ਤਰੀਕਾ ਤੇ ਸਲੀਕਾ ਵੀ ਸਮਝਾਇਆ ਏ। ਪਰਵਾਨਿਓ ਕੁਰਾਨ ਦਿਓ ਇੱਕ ਦਫਾ, ਆਂਦੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਲੁਕਮਾਨ, ਜਨਾਬ ਲੁਕਮਾਨ ਇੱਕ ਹੁਕਮਰਾਨ ਦੇ ਗੁਲਾਮ ਸਨ। ਬਾਦ ਮੁਫਸਰੀ ਨੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਨਬੀਆਂ ਦੀ ਸਫ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ਾਮਿਲ ਫਰਮਾਇਆ ਔਰ ਇਜਾਜ਼ ਮਰਤਬਾ ਸ਼ਾਨ ਦਾ ਅੰਦਾਜ਼ਾ ਫਰਮਾਓ ਕਿ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਨੇ ਨਾਮ ਲੈ ਕੇ ਇਹਦਾ ਤਜ਼ਕਿਰਾ ਆਪਣੇ ਕੁਰਾਨ ਅੰਦਰ ਫਰਮਾਇਆ। ਔਰ ਇਤਨਾ ਅਜ਼ੀਮ ਇਨਸਾਨ ਕਿ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਕੁਰਾਨ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਸੂਰਤ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਈ ਜਿਹਦਾ ਨਾਮ ਹੀ ਸੂਰਾ ਲੁਕਮਾਨ ਹੈ। ਉਹਨਾਂ ਦੀ ਹਿਕਮਤ ਦੇ ਤਜ਼ਕਰੇ ਚਰਚੇ ਅੱਜ ਤੱਕ ਜ਼ਰਬੁਲ ਮਸਲ ਨੇ। ਲੁਕਮਾਨ ਵਕਤ ਦੇ ਹੁਕਮਰਾਨ ਦੇ ਗੁਲਾਮ ਨੇ, ਵਕਤ ਗੁਜ਼ਰ ਰਿਹਾ ਔਰ ਇਹੋ ਜਿਹੇ ਬੰਦੇ ਦੀ ਕਦਰ ਹੁੰਦੀ ਹੈ, ਇੱਜ਼ਤ ਹੁੰਦੀ ਹੈ, ਇਹਤਰਾਮ ਹੁੰਦਾ। ਬਾਦਸ਼ਾਹ ਨੂੰ ਕਿਸੇ ਨੇ ਨਾ ਬਤੌਰੇ ਤੋਹਫਾ ਇੱਕ ਖਰਬੂਜ਼ਾ ਲਿਆ ਕੇ ਦਿੱਤਾ। ਜਿੰਨੇ ਜੋਗਾ ਬੰਦਾ ਹੋਏ ਤੋਹਫਾ ਵੀ ਉਹਨਾਂ ਕੋਈ ਦੇਣਾ ਹੁੰਦਾ ਉਸ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ। ਤੁਸੀਂ ਅੰਦਾਜ਼ਾ ਕਰ ਲਓ ਕਿ ਅੱਜ ਦੇ ਦੌਰ ਵਿੱਚ ਆਮ ਸਰਮਾਇਆਦਾਰ ਜਿਹੜੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀ ਹਾਲਤ ਇਹ ਵੇ ਕਿ ਇੰਨਾ ਇੰਨਾ ਸਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਉਸ ਦੌਰ ਦੇ ਹੁਕਮਰਾਨਾਂ ਕੋਲ ਵੀ ਨਹੀਂ ਸੀ ਹੁੰਦਾ ਜਿੰਨਾ ਅੱਜ ਸਰਮਾਇਆ ਆਮ ਇਨਸਾਨਾਂ ਦੇ ਕੋਲ ਹੈ। ਆਪਣੀ ਤਾਕਤ ਦੇ ਮੁਤਾਬਕ ਇੱਕ ਬੰਦੇ ਨੇ ਨਾ ਖਰਬੂਜ਼ਾ ਲਿਆ ਕੇ ਪੇਸ਼ ਕੀਤਾ ਬਤੌਰੇ ਤੋਹਫਾ। ਉਹਨੇ ਖਰਬੂਜ਼ੇ ਨੂੰ ਕੱਟਿਆ, ਉਹਦੇ ਜਨਾਬ ਕੁਛ ਫਾੜੀਆਂ ਬਣਾਈਆਂ, ਪੀਸ ਬਣਾਏ। ਪਹਿਲੇ ਜਨਾਬੇ ਲੁਕਮਾਨ ਬੈਠੇ ਨੇ ਕੋਲ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਨੇ, ਪਹਿਲਾਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਫੜਾਏ, ਫਿਰ ਜਿੱਥੇ ਬੇਤਕੱਲਫੀ ਹੋਏ ਫਿਰ ਦੂਜੇ ਸਾਥੀ ਨੂੰ, ਤੀਜੇ ਸਾਥੀ ਨੂੰ। ਜਨਾਬੇ ਲੁਕਮਾਨ ਨੂੰ ਫੜਾਏ, ਜਿਹੜਾ ਹਿੱਸਾ ਮਿਲਿਆ ਫੌਰਨ ਖਾ ਲਿਆ, ਦੂਸਰੇ ਨੂੰ ਕੱਟ ਕੇ ਦਿੱਤੇ, ਇੱਕ ਚੱਕ ਮਾਰਿਆ, ਦੰਦੀ ਮਾਰੀ, ਉਹ ਸੁੱਟਿਆ, ਦੂਜੇ ਨੇ ਵੀ ਸੁੱਟਤਾ, ਥੁੱਕਾਂ ਸੁੱਟਾਂ। ਉਹਨੇ ਕੀ ਹੋਇਆ ਜੇ? ਉਹਨੇ ਆਖਿਆ ਏਡਾ ਕੌੜਾ ਖਰਬੂਜ਼ਾ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਮੈਂ ਤੇ ਚੱਖਿਆ ਨਹੀਂ, ਕੌੜਾ ਜੀ ਕੌੜਾ। ਜਨਾਬ ਲੁਕਮਾਨ ਨੂੰ ਬੁਲਾਇਆ, ਇਹ ਦੱਸੋ ਸਾਰੇ ਕਹਿਣ ਡਹਿ ਨੇ ਖਰਬੂਜ਼ਾ ਕੌੜਾ, ਤੁਹਾਨੂੰ ਨਹੀਂ ਕੌੜਾ ਲੱਗਾ? ਗੱਲ ਸੁਣਨ ਵਾਲੀ ਹੈ, ਤੁਹਾਨੂੰ ਨਹੀਂ ਕੌੜਾ ਲੱਗਾ? ਕਹਿਣ ਲੱਗਾ ਹੈ ਤੇ ਕੌੜਾ, ਤੇ ਫਿਰ ਦੱਸਿਆ ਕਿਉਂ ਨਹੀਂ? ਫਰਮਾਨ ਲੱਗੇ ਤਾਂ ਨਹੀਂ ਦੱਸਿਆ,
ਇਹਨਾਂ ਹੱਥਾਂ ਵਿੱਚੋਂ ਮੈਂ ਆਲਾ ਕਿਸਮ ਦੇ ਖਾਣੇ ਖਾਂਦਾ ਰਿਹਾ ਵਾਂ। ਇਹਨਾਂ ਹੀ ਹੱਥਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਹੱਥਾਂ ਚੋਂ ਅੱਜ ਕੌੜਾ ਖਰਬੂਜ਼ਾ ਮਿਲਿਆ ਨਾ, ਇਹਨਾਂ ਹੱਥਾਂ ਚੋਂ ਮੈਂ ਆਲਾ ਕਿਸਮ ਦੇ ਖਾਣੇ ਖਾਂਦਾ ਰਿਹਾ ਵਾਂ। ਤੇ ਜੇ ਜ਼ਿੰਦਗੀ ਵਿੱਚ ਇੱਕ ਕੌੜਾ ਖਰਬੂਜ਼ਾ ਖਾਣਾ ਪੈ ਗਿਆ ਤੇ ਫਿਰ ਪਰੇਸ਼ਾਨੀ ਵਾਲੀ ਗੱਲ ਕਿਹੜੀ ਹੈ? ਓ ਮੇਰੇ ਭਾਈ ਮੇਰੇ ਬਰਾਦਰ, ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਇੰਨੀਆਂ ਨੇਮਤਾਂ ਅਤਾ ਫਰਮਾਣ, ਇੰਨੀਆਂ ਕਰਮ ਨਵਾਜ਼ੀਆਂ ਕਰ, ਇੰਨੀਆਂ ਆਪਣੀਆਂ ਰਹਿਮਤਾਂ ਫਰਮਾਣ, ਆਪਣਾ ਫਜ਼ਲ ਫਰਮਾਣ। ਤੇ ਜੇ ਮਾੜਾ ਜਿਹਾ ਕਿਸੇ ਮੌਕੇ ਤੇ ਇਮਤਿਹਾਨ ਆ ਜਾਏ ਤੇ ਕਮਲਾ ਮਾਲਕ ਦੀ ਨਾ ਸ਼ੁਕਰੀ ਕਰਨੀ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੰਦਾ ਏ ਨਾ। ਮੇਰੇ ਭਾਈ ਪਰਵਾਨਿਓ ਕੁਰਾਨ ਦਿਓ ਗੱਲ ਨੋਟ ਕਰਨ ਵਾਲੀ, ਜੇ ਨੋਟ ਫਰਮਾਉਂਦੇ ਜਾਇਆ ਜੇ, ਇਹ ਬੰਦਾ ਮਾਲ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਮਾਲਕ ਦੀ ਨਾ ਸ਼ੁਕਰੀ ਕਰੇ। ਔਰ ਬਾਅਦ ਔਕਾਤ ਨਿੱਕੀਆਂ ਨਿੱਕੀਆਂ ਗੱਲਾਂ, ਲਓ ਜਨਾਬ ਹੈ ਤੇ ਮੇਰਾ ਹੀ ਭਰਾ ਹੈ ਤੇ ਵੇਖੋ ਨਾ, ਮੈਂ ਰੋਟੀ ਤੋਂ ਆ ਜਾਂਦਾ, ਇਹ ਲੱਖਾਂ ਪਤੀ ਹੋ ਗਿਆ, ਅਸੀਂ ਦੋ ਡੰਗ ਦੀ ਰੋਟੀ ਤੋਂ ਆ ਜਾਂਦਾ, ਇਹ ਕਰੋੜਾਂ ਪਤੀ ਹੋ ਗਿਆ, ਸਾਨੂੰ ਰਹਿਣ ਨੂੰ ਮਕਾਨ ਨਹੀਂ ਲੱਭਦਾ, ਇਹ ਮਾਰਕੀਟਾਂ ਦਾ ਮਾਲਕ ਹੈ, ਮਹੱਲਾਂ ਦਾ ਮਾਲਕ ਹੈ। ਹਾਲਾਂ ਇਸ ਕਮਲੇ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਮਾਲੋ ਦੌਲਤ ਦੀ ਤਕਸੀਮ ਕਰਨ ਵਾਲਾ ਕੌਣ ਹੈ, ਬੋਲੋ ਕੌਣ ਹੈ? ਤਕਸੀਮ ਮੇਰੇ ਰੱਬ ਦੀ ਏ, ਫਲਾਣੇ ਨੂੰ ਬਹੁਤਾ ਲੱਭ ਗਿਆ ਉਹਨੂੰ ਥੋੜਾ ਮਿਲ ਗਿਆ, ਮੈਨੂੰ ਘੱਟ ਕਿਉਂ ਮਿਲਿਆ, ਉਹਨੂੰ ਬਹੁਤਾ ਕਿਉਂ ਮਿਲਿਆ? ਔਰ ਇਹ ਤਕਸੀਮ ਤੇਰੇ ਹੱਥ ਵਿੱਚ ਨਹੀਂ, ਇਹ ਤਕਸੀਮ ਮੇਰੇ ਹੱਥ ਵਿੱਚ ਨਹੀਂ, ਤਕਸੀਮ ਕਰਨ ਵਾਲੀ ਜ਼ਾਤ ਅਰਸ਼ ਵਾਲੇ ਖੁਦਾ ਦੀ ਏ। ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਤਕਸੀਮ ਫਰਮਾਉਂਦੇ। ਔਰ ਬੜੀ ਪਿਆਰੀ ਗੱਲ, ਕਿਹੜੇ ਵੇਲੇ ਉਲਫਤ ਵੀ ਯਾਦ ਆਏ, ਅੱਲਾਹ ਉਸ ਵਲੀ ਦੀ ਕਬਰ ਤੇ ਰਹਿਮਤ ਦੀ ਬਰਖਾ ਨਾਜ਼ਲ ਫਰਮਾਏ। ਬੜੀ ਪਿਆਰੀ ਗੱਲ ਸਮਝਾਇਆ ਕਰਦੇ ਸਨ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿਤੇ ਚਿਹਰੇ ਚੋ ਚੋ ਕਰਦੇ ਨੇ, ਅਸੀਂ ਤੇ ਰੌਲਿਆਂ ਨੂੰ ਪੈ, ਫਲਾਣੇ ਨੇ ਮੇਰੀ ਦੁਕਾਨ ਬੰਨ ਛੱਡੀ ਏ, ਫਲਾਣੇ ਨੇ ਕਾਰੋਬਾਰ ਬੰਨ ਛੱਡਿਆ, ਫਲਾਣੇ ਨੇ ਸਾਡੇ ਰਿਸ਼ਤੇ ਬੰਨ ਛੱਡੇ ਨੇ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਵੇ ਕਿ ਤੇਰੀ ਦੁਕਾਨ ਅੱਲਾ ਤੇ ਚਲਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ, ਤੇ ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਦੇ ਦਮ ਵਿੱਚ ਇੰਨੀ ਤਾਕਤ ਹੈ, ਉਹਨਾਂ ਤੇਰੀ ਦੁਕਾਨ ਬੰਦ ਕਰਕੇ ਰੱਖ ਛੱਡੀਏ। ਅੱਲਾ ਤੇ ਤੇਰਾ ਕਾਰੋਬਾਰ ਬੰਦ ਕਰ ਦੇਣਾ ਚਾਹੁੰਦੇ ਨੇ, ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਦੇ ਦਮ ਵਿੱਚ ਇੰਨੀ ਤਾਕਤ ਹੈ, ਉਹਨਾਂ ਤੇਰਾ ਕਾਰੋਬਾਰ ਚਲਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਜ਼ਰਾ ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਫਰਮਾਨ ਆਪਣੇ ਸਾਹਮਣੇ ਰੱਖਣਾ, ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਦਾ ਨੁਸਖਾ ਤੇ ਵਜ਼ੀਫਾ ਪੱਲੇ ਬਣ ਕੇ ਲੈ ਜਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਹਰ ਨਮਾਜ਼ ਦੇ ਬਾਅਦ ਇਹ ਵਜ਼ੀਫਾ ਪੜਿਆ ਕਰਦੇ, ਅੱਲਾਹੁਮਮਾ ਲਾ ਮਾਨਿਆ, ਅੱਲਾਹ ਪੱਲੇ ਬਣ ਲੋ ਪੈਗੰਬਰ ਦਾ ਵਜ਼ੀਫਾ। ਇਹਦੇ ਮੁਤਾਬਕ ਅਗਰ ਯਕੀਨ ਬਣ ਜਾਏ, ਈਮਾਨ ਬਣ ਜਾਏ, ਅਮਲ ਇਹਦੇ ਮੁਤਾਬਕ ਹੋ ਜਾਏ, ਮੇਰਾ ਈਮਾਨ ਹੈ, ਫਿਰ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਇਹਨਾਂ ਸਾਰੀਆਂ ਖਰਾਫਾਤ ਤੋਂ ਬੰਦੇ ਨੂੰ ਮਹਿਫੂਜ਼ ਫਰਮਾ ਲੈਣਗੇ। ਮੇਰੇ ਆਕਾ ਪੜਦੇ ਨੇ ਅੱਲਾਹੁਮਮਾ ਲਾ ਮਾਨਿਆ ਲਿਮਾ ਆਤੈਤਾ ਵਲਾ ਮੌਤ ਯਾ ਲਿਮਾ ਮਨਾਤਾ। ਏ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲੇ ਰੱਬਾ, ਲਾ ਮਾਨਿਆ ਲਿਮਾ ਆਤੈਤਾ, ਅੱਲਾ ਜਿਹਨੂੰ ਤੂੰ ਅਤਾ ਕਰਨ ਤੇ ਆਏ ਕੋਈ ਰੋਕ ਸਕਦਾ? ਬੋਲੋ, ਰੋਕ ਸਕਦਾ? ਲਾ ਮਾਨਿਆ ਲਿਮਾ ਆਤੈਤਾ, ਅੱਲਾ ਤੂੰ ਅਤਾ ਕਰਨ ਤੇ ਆਏ ਰੋਕ ਕੋਈ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਵਾਲਾ ਮੌਤ ਯਾ ਲਿਮਾ ਮਨਾਤਾ, ਅਰਸ਼ਾਂ ਵਾਲੇ ਅਰਬਾ, ਜਿਹਦੇ ਕੋਲੋਂ ਤੂੰ ਰੋਕ ਲੈ ਉਹਨੂੰ ਕੋਈ ਅਤਾ ਕਰ ਸਕਦਾ? ਬੋਲੋ, ਕਰ ਸਕਦਾ? ਅਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਸੋਹਣਿਓ ਅਕੀਦਾ ਬਣਾ ਲਓ, ਸੋਚ ਬਣਾ ਕੇ ਲੈ ਜਾਓ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿਤੇ ਚਿਹਰੇ ਚੋ ਚੋ ਕਰਦੇ ਨੇ, ਕਿਤੇ ਚਿਹਰੇ ਚੋ ਚੋ ਕਰਦੇ ਨੇ, ਕਿਤੇ ਰੰਗੀ ਰਹਿੰਦੇ ਉੱਡੇ ਨੇ,
ਕਈ ਵਿੱਚ ਬੁਢਾਪੇ ਜਵਾਨ ਦਿਸਣ, ਕਈ ਵਿੱਚ ਜਵਾਨੀ ਬੁੱਢੇ ਨੇ, ਕਿਤੇ ਟਾਂਗੇ ਜੋਗੇ ਪੈਸੇ ਨਹੀਂ, ਕਈ ਚੜ ਜਹਾਜ਼ੀ ਉੱਡੇ ਨੇ, ਕਿਤੇ ਟਾਂਗ ਪਿਓ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਛੱਪੜਾਂ ਦਾ ਪਾਣੀ ਪੀਂਦਾ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਟੁਰ ਗਿਆ, ਤੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਨੈਸਲੇ ਤੋਂ ਉਰਾ ਪਾਣੀ ਕੋਈ ਨਹੀਂ ਲੰਘਦਾ, ਹੈ ਇਹਦਾ ਨਖਰਾ ਹੀ ਨਹੀਂ ਕਿਤੇ ਵੇਖੇ ਜਾਂਦੇ, ਕਿਤੇ ਚਿਹਰੇ ਚੋ ਚੋ ਕਰਦੇ ਨੇ, ਕਿਤੇ ਰੰਗ ਹੀ ਰਹਿੰਦੇ ਉੱਡੇ ਨੇ, ਕਈ ਵਿੱਚ ਬੁਢਾਪੇ ਜਵਾਨ ਦਿਸਣ, ਕਈ ਵਿੱਚ ਜਵਾਨੀ ਬੁੱਢੇ ਨੇ, ਕਿਤੇ ਟਾਂਗੇ ਜੋਗੇ ਪੈਸੇ ਨਹੀਂ, ਕਈ ਚੜ ਜਹਾਜ਼ੀ ਉੱਡੇ ਨੇ, ਕਈ ਹੁਕਮ ਚਲਾਉਂਦੇ ਫਿਰਦੇ ਨੇ, ਕਈ ਖਾਂਦੇ ਫਿਰਦੇ ਠੁੱਡੇ ਨੇ, ਕਿਤੇ ਅਗਲੇ ਡੰਗ ਲਈ ਜੁੜਦੀ ਨਹੀਂ, ਕਈ ਦਿੰਦੇ ਫਿਰਦੇ ਛੱਟੇ ਨੇ, ਹੈ ਇੱਕੋ ਹੀ ਵੱਲ ਅੰਗੂਰਾਂ ਦੀ, ਕੁਝ ਮਿੱਠੇ ਨੇ ਕੁਝ ਖੱਟੇ ਨੇ, ਹੈ ਇੱਕੋ ਹੀ ਵੱਲ ਅੰਗੂਰਾਂ ਦੀ, ਕੁਝ ਮਿੱਠੇ ਨੇ ਕੁਝ ਖੱਟੇ ਨੇ, ਹੱਥ ਲਾਇਆ ਮੈਲੇ ਹੁੰਦੇ ਕਈ, ਹੱਥ ਲਾ ਹਸੀਨ ਬੜੇ ਬੜੇ, ਖੂਬਰੂ ਬੜੇ ਬੜੇ, ਸੋਹਣੇ ਬੜੇ ਬੜੇ, ਅਸਾਂ ਕਈ ਸੱਕੇ ਭਰਾ ਵੇਖੇ ਨੇ, ਇੱਕ ਚਮਕਦੇ ਦਮਕਦੇ ਚਿਹਰੇ ਵਾਲਾ, ਇੱਕ ਤਵਿਓਂ ਕਾਲਾ, ਕਸਮ ਚੁੱਕ ਕੇ ਦੱਸਣਾ ਪੈਂਦਾ ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮੇ ਮੇਰਾ ਭਰਾ ਹੀ ਜੇ, ਤਕਸੀਮ ਕਿਹਦੀ ਏ ਬੋਲੋ, ਹੱਥ ਲਾਇਆ ਮੈਲੇ ਹੁੰਦੇ ਕਈ, ਕਈ ਤਵੇ ਤੋਂ ਹੁੰਦੇ ਕਾਲੇ ਨੇ, ਕਈ ਮਾਰੇ ਹੋਏ ਨਸੀਬਾਂ ਦੇ, ਕਈ ਬਹੁਤੇ ਕਰਮਾਂ ਵਾਲੇ ਨੇ, ਕਿਤੇ ਲੱਸੀ ਪੀਣ ਨੂੰ ਮਿਲਦੀ ਨਹੀਂ, ਕਿਤੇ ਲੱਸੀ ਪੀਣ ਨੂੰ ਮਿਲਦੀ ਨਹੀਂ, ਕਈਆਂ ਕੁੱਤੇ ਵੀ ਦੁੱਧੀ ਪਾਲੇ ਨੇ, ਕਿਤੇ ਸੋਨਾ ਸੋਨਾ ਹੀ ਸੋਨਾ ਏ, ਕਿਤੇ ਕੰਨਾ ਵੇਚਣ ਵਾਲੇ ਨੇ, ਕਈਆਂ ਨਵੇਂ ਲੈ ਗੱਲ ਪਾ ਲੈ ਨੇ, ਕਈਆਂ ਲਾ ਪੁਰਾਣੇ ਸੁੱਟੇ ਨੇ, ਹੈ ਇੱਕੋ ਹੀ ਵੱਲ ਅੰਗੂਰਾਂ ਦੀ, ਕੁਝ ਮਿੱਠੇ ਨੇ ਕੁਝ ਖੱਟੇ ਨੇ, ਔਰ ਦੋ ਭਰਾ ਨੇ ਮਾਂ ਪਿਓ ਜਾਏ, ਇੱਕ ਮੁਸ਼ਰਕ ਇੱਕ ਮਵਾਹਿਦ ਗਏ, ਦੋ ਭਰਾ ਨੇ ਮਾਂ ਪਿਓ ਜਾਏ, ਇੱਕ ਮੁਸ਼ਰਕ ਇੱਕ ਮਵਾਹਿਦ ਗਏ, ਇੱਕ ਮੰਨਦਾ ਕਈ ਖੁਦਾਵਾਂ ਨੂੰ, ਇੱਕ ਕਹਿੰਦਾ ਏ ਅੱਲਾਹ ਵਾਹਿਦ ਗਏ, ਇੱਕ ਬਿਦਤਾਂ ਲਈ ਮਰ ਜਾਂਦੇ ਨੇ, ਇੱਕ ਸੁਨਤਾਂ ਉੱਤੋਂ ਕੱਟੇ ਨੇ, ਹੈ ਇੱਕੋ ਹੀ ਵੱਲ ਅੰਗੂਰਾਂ ਦੀ, ਕੁਝ ਮਿੱਠੇ ਨੇ ਕੁਝ ਤੁਹਾਡੇ ਮੂੰਹ ਹੁਣੇ ਖੱਟੇ ਹੋ ਗਏ ਨੇ ਬੋਲੋ, ਕੁਝ ਮਿੱਠੇ ਨੇ ਕੁਝ ਅੱਲਾਹ ਜ਼ੁਲ ਜਲਾਲ ਵਲ ਕਰਾਮ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰ, ਕਿਤੇ ਮਾਮੂਲੀ ਜਿਹਾ ਵਾਧਾ ਕਾਟਾ ਹੋ ਜਾਏ, ਇਮਤਿਹਾਨ ਆ ਜਾਏ, ਹਰ ਹਾਲ ਅੰਦਰ ਸੋਹਣਿਆ ਆਪਣੇ ਮਾਲਕ ਦੀ ਰਜ਼ਾ ਤੇ ਰਾਜ਼ੀ ਰਿਹਾ ਕਰ, ਸਾਬਰ ਤੇ ਸ਼ਾਕਰ ਰਿਹਾ ਕਰ, ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਹੈ ਉਹਦੀ ਨਿਮਤ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰੇਗਾ, ਅੱਲਾਹ ਇਹਦੇ ਬਦਲੇ ਔਰ ਜ਼ਿਆਦਾ ਨਿਮਤਾਂ ਅਤਾ ਫਰਮਾਣਗੇ। ਤੁਸੀਂ ਆਖੋਗੇ ਦਲੀਲ ਕੀ ਹੈ ਮੇਰੇ ਤੇ ਤੁਹਾਡੇ ਪੀਰੋ ਮੁਰਸ਼ਦ ਆਮਿਨਾ ਦਿਲਾਲ ਇਮਾਮੁਲ ਅੰਬਿਆ ਹਜ਼ਰਤ ਮੁਹੰਮਦੁਰ ਰਸੂਲੁਲਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ। ਅੱਲਾ ਜਿੱਥੇ ਤੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਲੇਟੇ ਨੇ ਉਹਨਾਂ ਦੇ ਰੋਜ਼ੇ ਪਾਕ ਤੇ ਕਰੋੜਾਂ
رحمتہ نازل فرمانا اے ساڈے والو کروڑوں اللہ درود و سلام دیا بارشاں نازل فرمانا آمینہ دلال علیہ الصلوۃ والسلام میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ دی جماعت مکے والیاں نے جبر ظلم دی انتہا کر دیتی ہے اللہ ذوالجلال نے نعمت عطا فرمائی نعمت کی ہے اللہ نے مکہ چھڑ کے یثرب جان دا آرڈر فرما دیتا ہے جانا بچا لو ایمان بچا لو مکہ چھڑ کے یثرب چلے جاؤ میرے آقا تے آقا دے صحابہ یثرب چلے گئے ہے یثرب تہاڈے فیصلہ باد جڈا نہیں سی یثرب عام پنڈاں جیسا ایک پنڈ عام آبادیاں جیسی ایک آبادی عام بستیاں جیسی ایک بستی اور فیصلہ بادیو میں تے کہا کرنا وا او یثرب دی قسمت تے تاں جاگی کہ یثرب دی سر زمین تے قدم رکھے آتے آمینہ دے لال نے رکھے آ یثرب دی سر زمین دی قسمت جاگی تے میرے محبوب دے قدماں نال جاگی ہے لیکن صحابہ نے مصطفیٰ نے اس نعمت دی قدر کیتی ہے آزادی بہت بڑی نعمت ہے اللہ سانو بھی نصیب فرما دے اسی تے ہن تک آزادی دا مطلب یہ ہی سمجھیا موٹر سائیکلاں دی سلنسر چو بانسری کڈ دیو کان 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 پورا فیصلہ آباد سر تے رکھے ہیں آزادی منائی جا رہی ہے گھر چ جھنڈیاں لا لو دیوار تے کچھ چار لڑیاں مرچاں دیاں لگا لو لائٹاں لگا لو بس زیادہ نام آزادی ہے اور میرے ملک دے نوجوانوں رب دا واسطہ دے میری قوم دے شہبازو جاؤ جا کے دیکھو جنا پاکستان بندیاں ویکھے آ اجے او بزرگ زندہ نے جنا دے سامنے اونا دیاں جوان بیٹیاں دیاں عزتاں تار تار کیتیاں گئیاں اجے زندہ نے او بزرگ یا جنا دے سامنے اونا دے بچیاں نو نیزیاں دیاں انیاں چ پرو دیتا گیا زندہ نے اجے او لوگ وے جنا دے سامنے اونا دیاں بچیاں نو زبا کر دیتا گیا اجے زندہ نے او لوگ جنا پاکستان بندیاں وے کھیا سانو اس نعمت دی قدر نہیں دعا کریا کر اللہ اس نعمت دی قدر کرن دی توفیق عطا فرما دے قدر کر نتیجہ کی نکلے گا اللہ ذوالجلال دے اندر برکتاں تے رحمتاں نازل فرما دین گے میرے پاک پیغمبر دے صحابہ نے قدر فرمائے پیغمبر دی ذات نے اس نعمت دی قدر کیتی نتیجہ کی نکلیا اللہ نے اوہی مکہ دوبارہ میرے پیغمبر دے ہاتھ تے فتح فرما دیتا ہے دوبارہ اللہ نے مکہ فتح فرما دیتا ہے کہا 8-9-10 سال دا وقت ہی کیڑا تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام او مکہ جتھو رات دے سناٹے چ میرے پیغمبر نو نکلنا پیا 8 سال دے قلیل عرصے دے بعد اج میرے نبی فاتح بن گئے مکہ معظمہ دے اندر تشریف لے آ رہے نے لیکن آکڑ نہیں فخر نہیں للکرے نہیں مارے اپنے دشمنا دیا کھوپڑیاں نہیں اڑایا بلکہ جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام دی ذات گراں میں میں قربان جاواں اپنی سواری تے آقا تشریف فرمانے عاجزی نال ان کے ساری نال میرے پیغمبر دی پیشانی مبارک اینی چکی ہے سواری دی پلان تک جا پہنچی ہے سار چکے کیا ہویا تے زبان تے ترانا الحمدللہ وحدہ
الحمدللہ وحدہ انجز وعدہ نصر عبدہ وحزم الاحزاب وحدہ اے ساڈا کمال نے ساڈیاں فوجاں دا کمال نے ساڈی سیاست دا کمال نے الحمدللہ وحدہ ساریاں تعریفاں اللہ کلے واسطے نے انجازا وعدہ جن نے اپنا وعدہ پورا فرمایا نصر عبدہ اپنے بندے محمد دی مدد فرمائیے وحزم الاحزاب وحدہ ایڈیاں وڈیاں فوجاں میرے رب کلے نہیں شکست فاش عطا کر دیتی ہے کوئی آکڑ دے فخر نہیں للکرے نہیں مارے بلکہ سبحان اللہ سبحان اللہ لیڈرشپ ہوئے تے ایہو جی قائد ہوئے تے ایہا جا جذبات ہوندے نے کئی تازہ خون ہوندے نے گرم خون ہوندے نے جذبات ہوندے نے ایک صحابی رسول کہن لگے مکے والےو آ گیا نا تے پترو اج نبڑ لانگے تواڈے نال اج اساں گن گن کے تواڈے کولو بدلے لے تساں کچھ چنگی کیتی ہے ساڈے نال تساں پیغمبر تے پیغمبر دے صحابہ نو پریشان کیتا اج آ گئے ہاں تے گن گن کے بدلے لواں گے اے گل میرے محبوب دے کنی پہ گئی آپ فرما دے نے نہیں نہیں الیوم یوم المرحما اج تے معافیاں ونڈن دا دینے اج تے نرمیاں کرن دا دینے ہن میرے آقا نے نا ایک ضابطہ اخلاق جاری فرما دیتا ہے آپ فرما دے نے جیڑا ابو سفیان دے کار وڑ جائے انہوں کو جنا کھے آجے جیڑا اگے لگ کے نس جائے انہوں بھی کو جنا کھے آجے جیڑا بیت اللہ چ داخل ہو جائے انہوں بھی کو جنہی کہنا جیڑا اپنے کار وچ داخل ہو کے اندروں دروازہ بند کر لے انہوں بھی کو جنہی کہنا عورتہ نو کچھ نہیں کہنا بچے آنو کچھ نہیں کہنا بوڑے آنو کچھ نہیں کہنا سیابان دے نے پھر لین کی آئے کسے نو بھی کچھ نہیں کہنا نہ بیبیاں نو نہ بچیاں نو اگے لا کے نس جائے انہوں بھی نہیں اپنے گھر دا دروازہ بند کر لا انہوں بھی نہیں بیت اللہ ٹر جائے انہوں بھی نہیں ابو سفیان دے گھر ٹر جائے انہوں بھی نہیں حضور پھر آکھنا کنو ہے اللہ اللہ سونیا تیرے حوصلے تو قربان جا ایتھے مولوی اپنی رائے دے خلاف گل سنے تے انہوں اگ لگ جاندی ہے برداشت نہیں وارچ نہیں اور کائنات دے امام دے سامنے او کھڑے نے جنہ خبیب نو پھانسی تے چڑھایا میرے محبوب دے سامنے او کھڑے نے کہ جنہ میرے پاک پیغمبر دی بیٹی زینب دے پیٹ وچ نیزے مارے نے محبوب دے سامنے او کھڑے نے جنہ بلال دیاں لتاں نو رسیاں پا کے مکے دیاں گلیاں وچ کسیٹے آئے تے کائنات دے امام علیہ الصلوۃ والسلام فرماندے نے او مکے والےو اج میرے کولوں کی امید رکھ دیو ابو سفیان بڑا سیانا آدمی سی دنا آدمی سی اور میں اکثر کہا کرنا کہ ابو سفیان بڑا ہی عجیب آدمی تے بڑا ہی عظیم آدمی عجیب پتا کیوں جتھے بیٹی دے دئیے نا ماں باپ دی خواہش ہوندی ہے اور والدین دی خواہش ہوندی ہے کہ جس بچے نو بیٹی دے کے داماد بنا لیا اس بچے نو دکھ کوئی نہ آئے تکلیف کوئی نہ آئے وہ پریشان ہوئے گا تے بیٹی پریشان ہو جائے گی بیٹی پریشان ہوئے گی تے ماں پہ دکھی تے پریشان ہو جان گے ابو سفیان ایسا عجیب آدمی ہے یہ دی بیٹی میرے پاک پیغمبر دے نکاح دے اندر ہے لیکن کوئی موقع ایسا ہتھوں نہیں جان دے صرف آپ ہی نہیں لڑدا رہا بلکہ اپنیا فوجاں میرے پیغمبر نہ لڑاندا رہا ایڈا اسلام دشمن ہے بلکہ جدو حدیبیہ دی صلح ہوئی ہے نا تے معاہدہ مکے والیاں نے آپ توڑے ہے تے ابو سفیان مدینے آیا
آ کے جناب صدیق نو ملیا، فاروق نو ملیا، کہن لگا بھی گل اے ساڈے کولو غلطی ہو گئی ہے، معاہدے دی خلاف ورزی ہو گئی ہے، جو ہو گیا پچھلے تے مٹی پاؤ، میں تجدید سلو تجدید عہد واسطے آیا وا۔ انہاں زیادہ لفٹ نہ کرائی، جناب صدیق نے پیارے فاروق نے لفٹ نہ کرائی کہ جب تک مصطفیٰ نہ کچھ کہن اسی کچھ کہہ ہی نہیں سکتے۔ خیر جب ہر پاسے مایوس ہویا نا تے آ بیٹی دا دروازہ کھٹکھٹایا، اللہ اللہ، ایمان ویکھو، دعا کرو اللہ سانو انج دا ایمان نصیب فرما دے۔ آ بیٹی دا دروازہ کھڑکایا، بیٹی نے دروازہ کھولیا، سامنے میرے پاک پیغمبر دا بستر مبارک بچھیا ہویا۔ ابو سفیان اجے کفر دی حالت دے اندر، شرک دی حالت دے اندر اگے بڑھیا، بستر تے بیٹھن لگا تے تینے باؤں پڑ کے پیو نو کھڑیا کر کے تھلے ہو نبی دا بستر اٹھا لیا ہے۔ حیران و ششدر رہ جاندا، آندا نہیں میری اے بیٹی اے، ماپے آن تے تیاں نو چا چڑھ جاندے نے، اونا دی خوشی نال اڈی زمین تے نہیں لگ دے، میری اے بیٹی اے، تو ہور تے بستر کی وشانا زے، تو اگلا بھی میرے تھلے ہوں بستر اٹھا لیا تے ہٹا لیا، بس مینو ایک گل دا جواب دے دے، میں بستر دے قابل نہیں کہ بستر میرے قابل نہیں۔ گل سمجھے ہو؟ میں بستر دے قابل نہیں کہ بستر میرے قابل ہوندا ہی ہے نا، بھئی یہ بستر صحیح نہیں، چلو اے اٹھا کے دوسرا وچھا دیاں، ذرا اچھا ذرا توتا بنایا، اے دس میں بستر دے قابل نہیں کہ بستر میرے قابل نہیں۔ تے بیٹی نے جیڑا جواب دیتا او بھی آب زرنا لکھن والا، فرما دیا نے تو میں باپ میرا میں متی تیری، تو میں باپ میرا میں متی تیری، اس گل اندر ذرا شک نہیں، پر اے بستر پاک رسول والا اتے بیٹھنے دا تینو حق نہیں، کرے لات منات دی توں پوجا، کرے لات منات دی توں پوجا، تے کیوں من دا ایک ذات برحق نہیں، تیرے جیا نو نجس قرآن آکے، اس گل وچ کوئی شک نہیں۔ پر قسمت دی گل ہے، مقدر دی گل ہے، مکہ جدو فتح ہویا تے ابو سفیان بھی نبی دا غلام بن گیا رضی اللہ تعالی عنہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام اتنے بڑے فاتح بن کے نبی چاندے مکے دی اٹ نال اٹ کھڑکا دین دے، میرے آقا چاندے مکے دے بڑے بڑے دشمنا دیاں گردنا اڑا دین دے۔ حضور فرماندے نے کی امید رکھ دے ہو بھائی میرے کولوں؟ ابو سفیان سیانا بندہ سی، جلدی نال اگے بڑھیا، کہن لگا محمد صلی اللہ علیہ وسلم ساڈے کولوں غلطیاں ہوندیاں رہیاں نے، تو نیک ہے چنگا تے چنگے ماپیاں دی اولاد ہے، تیرے کول اوہی امید ہے جڑی یوسف دے پراواں نوں یوسف تو امید سی۔ چھڈ برا جان دے گسا تے سونیا تواڈے حوصلے تو قربان جاواں۔ آمنا دے لال فرماندے نے لا تسریب علیکم الیوم اذهبوم فانتم مطلقان، مکے والے او جاؤ، پھر اج میں تانوں سارے نوں ہی معاف کر دیتا ہے۔ نعمت دی قدر کر،
نعمت دی قدر کیتی میرے پیغمبر تے پیغمبر دے صحابہ نے مدینہ طیبہ آ کے اپنے مالک دا شکریہ ادا کیتا اور بالآخر اللہ ذوالجلال نے او ریاست مکے والی جیڑی دشمنہ تے ظالمہ کھوئی تے میرے پیغمبر نو مدینے جان تے مجبور کیتا اج مدینہ وی کھولے تے میرے مصطفیٰ نو رب نے مکہ وی عطا فرما دیتا اس واسطے سونےو نعمت کرو قدر اپنے مالک جو سانو عطا فرمائیاں نے انہاں نعمتاں دی قدر کرو شکریہ ادا کرو اللہ دا وعدہ لا ان شکرتم لازیدنکم شکر تسی کری جاؤ وعدہ میں کری جاواں گا اللہ سانو ساریاں نو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا